ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. انهي جو مطلب آهي ته اسان پنهنجي پاڻ کان شروعات ڪريون، اسان پنهنجي گهر کان شروعات ڪريون، اسان پنهنجي پاڙي کان شروعات ڪريون، پنهنجي اسڪول کان شروعات ڪريون، پنهنجي ڳوٺ کان شروعات ڪريون، پنهنجي شهر کان شروعات ڪريون. پوء ڀلي ملڪ جا ڪهڙا به حالات هجن، سسٽم ڀلي ڪيئن به هجي، پر اسان کي پنهنجي حصي جو ڪم ڪرڻو آهي. ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. سڄي عمر کاڌا تو ٽائون جا پئسا، يتيمن، غريبن، بيواهن جا پئسا، هي نالين، هي مالين، هي گلين جا پئسا، هي سپلاء واٽر جا ٺيڪن جا پئسا. اچي جنهن ڏانهن منصب ٺڳي ۾ رڌل آ. ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. ڪڏهن ڪنهن به صورت ڏبي ڪونه معافي، پوء عهدو هجي چاهي چمچو صحافي يا لالچ ۾ لڙڪيل لکڻتل لفافي، نه سهنداسين ظلم نڪي ناانصافي، ثنا نوجوانن ۾ جذبو ڀريل آ، ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. منهنجي نوجوانن جي لاء پيغام آهي. اٿو نوجوانو ڏکيو دور آهي، اوهان جي هٿن ۾ وڏو زور آهي. آئيس منشا فحاشيء جا اڏا، ڪيو ڏوهه پڌرا، ننڍا توڙي وڏا، گهڙئي هڏ حرامي، هجن گڏ جتي، حلالي متحد ٿيو سڀ اتي، اميدن جو درياء اوهان ۾ لڳل آ، ڀلي ملڪ تنهنجو ٺڳي تي ٻڌل آ، اسان جو شهر بس اسان سان ٻڌل آ. سو انهي جي ڪري جٿي به هجو پنهنجي زنده دلي جو ثبوت، ضمير جي زنده هئڻ جو ثبوت ڏيو ۽ پنهنجي موجودگي جو احساس ڏياريو. توهان سڀ ڪنهن ليڊر کان گهٽ ڪونه آهيو، ڪنهن ليڊر جي آسري نه لڳو، توهان پاڻ ليڊر آهيو ۽ توهان پاڻ مستقبل جا اڳواڻ آهيو. جيئي سنڌ، جيئي لطيف.